Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. አፍሪካ ጎሆም ምራጾም ንዘመስከሩ ዶናልድ ትራምፕ ዘለዎም ድጋፍን አብተዞባ ክመጽ ንዝኽእል ጽም ዶንን ኢዶም እቶም ድሮና ዮሐና መልእክቶም ገሊጾም ዘለዎ መራሕቲ ሃገራት ቀርና አፍሪካ ንሓድሽ ዝተመረጹ ዶናልድ ትራምፕ ጽቡቕ ምንየቶም በመግላጽ ሃገራቶም ምስ ምምሕዳሮም ብሰናይ ድሌት ክሰርሓ ዘለዎን ድሌት እውን ጠቒሶም ንመልእኽቲ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ማሕበራዊ ገጻት ኤክስ ዘካፈሉ ሚኒስትር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ፕረዚደንት ኢሳያስ ንታሪኻዊ ዝበልዎ ምምላስ ዶናልድ ትራምፕ ብምጥቃስ ዓለማዊ ሰላም ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ተነቃፊ ኣብ ዝኾነሉ እዋን ምምራፆም ፍሉይነት ኣለዎ ኢሎም ኣለዉ። ፕረዚደንት ኢሳያስ ቀጺሎም ኤርትራ ምስ ኣሜሪካ ብዝተሓደሰ መንፈስ ጽምዶ ክትሰርሕ ድልውቲ ምዃና ጠቒሶም ከም ሓበሬታ ሚኒስትር የማነ ገብረ መስቀል። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብዪ ኣሕመድ እውን ብተመሳሳሊ ኣብ ማሕበራዊ መራኸቢ ኤክስ ኣብ ዝለጠፍዎ ጽሑፍ ንታሪኻዊ ዝበልዎ ዳግም ምምራፅ ዶናልድ ትራምፕ ብምምጓስ ሃገሮም ምስ ኣሜሪካ ንዝህልዋ ናይ ስራሕ ዝምድና ንቕድሚት ከም ዝጥምቱ ጠቒሶም። ፕረዚደንት ሶማልያ ሸክ ሓሰን መሓመድ እውን ብወገኖም ሃገሮም ኣብ ምስፋን ሰላም ፀጥታን ካልእ ምትሕባርን ምስ ኣሜሪካ ክሰርሕ ዘለዋ ሰናይ ምንዮት ኣካፊሎም ኣለዉ። ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ብግዲኦም ዝምድና ኣሜሪካን ግብፅን ታሪኻውን መርኣያ ጽቡቕ ኣብነትን እዩ ድሕሪ ምባል ነቲ ቁልፊ ኢሎም ዝፀውዕዎ ምትሕግጋዝ ክልቲኣተን ሃገራት ክቕፅል ዘለዎም ድሌት እውን ኣካፊሎም። መራሕቲ ሃገራት ቀርኒ ኣፍሪቃን ካልኦት ጎረዋብትን ምስዝመፅ ምምሕዳር ትራምፕ ክህልዎም ዝኽእል ጽምዶ ድኣይን ኣዶ እምበር ተንተንቲ ግን እዚ ዝቕፅል ምምሕዳር ትራምፕ ካብቲ ዝቐደመ ብዙሕ ዝፍለ ኣይክህልዎን እዩ ዝብል እምነት ኣለዎም። ሓደ ካብቶም ተንተንቲ ኩነታት ኣፍሪቃ ዝኾነ ማት ብራይደን እዩ። Obviously early days, but based on the performance of the previous Trump ከምዚ መስለኒ ኣብ ቀርኒ ኣፍሪካ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ሰለስተ ነገራት ክንፅበ ንኽእል ኢና። እቲ ቀዳማይ ክኸውን ዝኽእል ስጉምቲ ዲፕሎማሳዊ ጽምዶ ምጉዳል እዩ። ኣብዚ ድማ ንፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ክኣልዮ ዝኽእል ይመስለኒ። ካልኦት ኣብ መምሕዳር ባይደን ዝተተኸሉ ተመሳሳሊ መሓውራት ፖለቲካ ጽምዶ እውን ብተመሳሳሊ ካልኣይ ድማ ኣብ ሶማልያ ተዋፊሮም ዘለዉ ሰራዊት ኣሜሪካ ምጉዳል ይመስል። እዚ ከዓ ንጸጥታ ሶማልያ ክጸልዎ እዩ ይብል ተንታኒ ኩነታት ኣፍሪቃ ማት ብራይደን። እቲ ሳልሳይ ምምሕዳር ትራምፕ ክወስዶ ዝኽእል ስጉምቲ ግን ንምግማት ከም ዘይከኣል ብራይደን ይውስኽ። ዝመጽእ ምምሕዳር ትራምፕ ኣብ ማእኸላይ ምብራቕ ንዝህልዎ ኣተሓሕዛን ፖሊሲን እውን ንኩነታት ቀርኒ ኣፍሪቃ ክጸልዎ ከም ዝኽእል ማት ብራይደን ይኣምን። ምስ ሃገራት ማእኸላይ ምብራቕን ወሽመጥን ኣሜሪካ እትገብሮ ርክብ ንኩነታት ቀርኒ ኣፍሪቃ ክጸልዎ ከም ዝኽእል እዩ ዝምጉት። ብሕልፊ ከም ሕቡራት ኢማራት ዓረብን ስዑድያን ኣብ ኩናት ሕድሕድ ሱዳንን እቲ ከባብን ዓብ ኢድ ስለ ዝጸንሐን ምምሕዳር ትራምፕ ምስተን ሃገራት ዝገብሮ ጽምዶ እውን ናብ ቀርኒ ኣፍሪቃ ክዘርቕ ከም ዝኽእል እቲ ተንታኒ ይሕብር። ምሁር ሕግን ኣብ በበይኒ ትካላት ከም ኣማኻሪ ኮይኑ ዝሰርሕን ኣቶ ኢሳያስ የማነ ብወገኑ ምምሕዳር ትራምፕ ምስ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ክህልዎ ዝኽእል ዝምድና ከበርህን ከሎ ከም ዝመስለኒ ብሓፈሻ ነቲ ከባቢ ምብራቅ ኣፍሪካ ክትሪኢ ከለካ ትራምፕ ዝያዳ ምስ ቻይናን ራሽያን ዘሎ ናይ ጂኦፖለቲካል ውድድር ኣብኡ መቓነእቲ ዝርዮ ይመስል። እቲ ምምሕዳር ናይ ትራምፕ እውን ቅድሚ ሕጂ ዝፍትንዎ ዝነበሩ ኣብ ንግድን ወፍርን ዘተኮረ ዝያዳ ኣተኩሮ ክገብሩ ይኽእሉ እዮም። ምናልባት እቲ ኣብዚ ክጎሲዎ ይኽእሉ እዮም ዝበሃል ናይ ሰብኣዊ መሰላት ናይ ምሕደራ ዝምልከት ንውሽጣዊ ጉዳይን ዝምልከት ኢሎም ክገልፎ ይኽእሉ እዮም። ምስ ኤርትራ ዘለዎ ምናልባት ተኽእሎታት ናይ ዳግማይ ኮኦፕሬሽን ክህሉ ይኽእል እዩ ኣብ ፀጥታ ዘተኮረ። ኣብ ሱዳን ምስቲ ናይ ኣብርሃም ኣኮርድስ ኢኒሽቲቭ ተጀሚሩ ዝነበረ ምስ ሱዳንን እስራኤልን ዝነበረ ዝምድና ዝያዳ ክድልድል ክሰርሑ ይኽእሉ እዮም። ብወቢሉ ድማ ነቲ ናይ ሱዳን ኩነታት ኣብ መፍታሕ እውን ተራክህልዎም ክእል ኢልካ ትፅበ። ምስ ግብፂ ዝያዳ ምስ ኣልሲሲ ጥቡቅ ዝምድና ከም ዘለዎ ቅድሚ ሕጂ ክዛረብ ሰሚዕና ኣለና። ስለዚ ኣብ ወታደራውን ናይ ፀጥታን ምትሕብባር ክብር ክኽእል ምስ ግብፂ። ምናልባት ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ጉዳያት ብዙሕ ኣድህዋ ይህዎን ኮኑ ኣብቲ ቅድሚ ሕጂ እውን ዝተረኣየ ዝያዳ ምስቲ ናይ ዞባዊ ኣተኩሮ ክህልዎም ክእል ከም
مثلنا إرثراوي أمريكاوي سمير سولومون نزحالفو لعلي 25 عامتات أبب بينهم علماويان تكالات رديئت كم ترادو لمعات أمريكا USA أيدن كالو التكالات حبرات هاقراتن زسرحان حجون زلونيوم دونالد ترامب أب أوان غوسغواس كاب عبيت خيدانات كم نيتو كسحبون مسكالو التمشارك تهاقرات زلوم زمدنا كزحلون مخانوم يد أسوس لزنبرو بزعبات زمد أمم 11 ترامب زهلو أهقراو زمدو زتحاتة أتو سمير سولومون أبغيتي برسيدنت أو يمرجع حسيني تري بابليكان بارتي زنبرا دونالد ترامب زوغوس أغسو زنبرنا يوزع بوليسي مأزن بتحد وغن بتخل وغن دماء كاب كلتشرا سشيدشتن كساب إسراء ترامب برسيدنت أو زنبرا لوان لقدمو زنبرنا ربحا أمريكا زمأكلنا يوزع بوليسي مركز كيرنا كنزار بتر أغينا زندنا أمريكا مستم بلمداوين سبكي دانا يخون مس أفريقا كابتي أبزوم تحالف عمتات أب تحتي محدار بايدن رئيسي بوليسي فيز بالخون ذي تصبيكونن إذا ما لدماء أب قد باي يوكرين أم سلو أقرأ قدايات ويونا بلعلي كيما ولوتي لوتي خنصبينا مس أفريقا هون يتس إنجيجمنت بوليسي كغتل زلو تقولو زينا عقوني أقرأ ودقف من أفريقا هون بمتونو كتولوها يخيلي دونالد ترامب أب أوان وفرق وسقواس مرجع حالو ترر تزارواتاتن مبزعاتاتن أسمي عمّن آت يومن يوم دحر ممرات أم نخندي كابتو زبالوو يتوقبورغن نيجيزي زقدف حتو أيو كم تبتعب أبرهام تسفالولن هارون معرفون دونالد ترامب قال نبرت كتمام قال تزغصل من محدار أب قدات كلل تقرأي زحاشة سمدو كل وزرلوم تسفاي قلصو قال آتوم جين والا نستيتي مراحتيك تمس وندليتوم من بارو يحبرو ملقيت أصبها الزراري بومالو نبقى الفاكم سمي تسمعوني عرفيني بحال أبتد نغر ناي أمريكا مرجع نمي جمعر أقزي أمريكا ناي وان سيت فرزيدانت فرئي دليت نيروني يخون مبر توم حزو تمري توم زلو فرزيدانتون زعوى عالم سلام نقولو مع ديمقراسي أو ديرم نقمرحو نقولو تسفى نعلمون ملو سلامكم تقو تسفى يقبر أوزي أفسي ناي نور أفريقا زلو سلام أزي صبو هواهو سلزي يقولو عبيي مينا عبيي أفلطون عقم نزلوا أمريكا سلطنت لأن أمريكا من بستوزي سلام نور أفريقا الرقادات حالي خيط حالي سرح سرح اللوغوي لأي زعمي شمي سجناء كلهم مبهل نوارنتي المغالي دونالد ترامب سعرو أنا أحب سعر مخناته ناشناليست للغانا أنا الماء ناي ناشناليزم ويبهرتي منت ناي بيهراوين دقافي سلسلو بخونكو بارتتا بيهرات وانا بارتتا دقاف سلسلو بخونكو تعالي حبو سي بزعبا بريتوريا سممع تسممع عابي جاليرو أمريكا بركت انتقينو قن دحرتي سممع دحرتي فيرما مست خدمة مالتي ناي جو بايدن من حدار جو بايدن دعم زحكيلو يريد تقوارا بورو دعمت مليوو ولا حاجة لو تير أنا، قالت تعبي لو تير أنا، مشي لو وصان يجيب هلو تسلا تير أنا، بهتوت بقطف، تقوها راح قبرو، قبر حاسبي دونالد ترامب محضر بيت دونالد ترامب، قبول، بزخوابينا كالكارنا أفريكا، هتوت بالسي، نزل لي وبزحر نقرأ سلا دلو، سنقوم تتويت على شمعي زالين لقسيبال نوارنتي او كتما مغالي بزعوان امريكا مرجع بزطفال الى ميدياتات كوندات فاتاتا نيانير ماندو تصبيونا بستزبال انتنوكوان انو اين توقعنا هاي تصبان ايرقان قرام مصباي كاميلا غالين ستيت كتشن نفيو انتنا نيرو جينا اتساقعي يورا دي ترامب ارسن دي فوني كان عام تايم لقتل كان ترامب حدش بريزيدنت كان تايم تايم كان ترامب تصبيو كم حدث قرايد تصبيو انتنلو
اسون مور فوكس نقبرلو كم كلنا ابناي وعلي بريتوريا كرم حز تقواراو زخونلو وعلي بريتوريا ديما تقواراو زيخون بزحات انتناتلو تاتوم تمزغاريو نعلي بريتوريا تقواراو كقبر زويل امنتلل.